اے ناظرین، تساں ݙیہدے پئے وے کار والے ٹرالی دے وچ ونڄ کے مار ݙتے۔ ٻہوں وݙا ایکسیڈنٹ تھیا پئے۔ ہݨ پولیس وی آ ڳئی ہے موقع بٹھے تے۔ کار والے دا قصور ہے تے ہݨ ٹریکٹر والے کوں جھلی پئن۔ اللہ پاک خیر کرے۔ ٻہوں خوفناک حادثہ تھیا پئے۔ ٹریکٹر تے کار آپس وچ ٹکرا ڳئن۔ ٻہوں نقصان تھی، اللہ معاف کرے۔ اللہ اکبر، اللہ۔ کیا تکلیف کیا ہے؟ گھن لو یار، گھن لو۔ دھکے سٹارٹ ہے۔ بند تھی ڳیا تے تماشا ہوسی۔ اے مجبوری ہے تے دیکھݨے نا، دھکا سٹارٹ ہے۔ مسئلہ کوئی نہیں۔ صحیح۔ ݙو ٹریکٹر ٹرالیاں نے پیاں۔ صحیح۔ ہک ٹرالی ہوا بھرݨ پئی، ٻئی سائیڈ تے لڳی کھڑی ہے۔ ٹھیک ہے۔ تے ڈاکٹر صاحب دی کار آندی پئی، تے اڳوں کراسنگ ہئی ٹینکی دی، بس کراسنگ کوں ݙرن، ٹرالی کھڑی ٹرالی وچ آن ماری نے۔ ٹھیک ہے۔ ہݨ غریب کوں آہدن ڄلو بھئی تھاݨے، تیݙا قصور ہے۔ حالانکہ خود انہیں آکھے بھئی اس ٹائم آکھے بھئی ساݙا قصور ہے، تساں گݙی گھن ونڄو۔ لیکن ہݨ وت ݙاڈھے تھئے کھڑن۔ کیا انہیں آکھے نے بھئی انہیں آکھے نے بھئی ساݙا قصور ہے۔ رستہ چھوڑو۔ ہاں، انہیں آکھے نے ساݙا قصور ہے۔ خود آکھے نے۔ آکھے نے رستہ چھوڑو۔ خود آکھے نے بھئی ساݙا قصور ہے، تیݙا کوئی قصور نہیں، توں ونڄو، ٹرالی کڈھ ونڄو۔ اچھا۔ لڳے ڳئے، تھوڑی دیر بعد ولا ٹرالی پکڑن، پولیس وی نہیں، رولا مچا۔ کھڑی رہے، ہر بندہ اتھاں، ہر بندہ آہدا کھڑے، ٹرالی سائیڈ تے کھڑی، بالکل کچے تے کھڑی۔ ہر بندہ آہدا کھڑے۔ کھڑی ٹرالی اتھاں ماری۔ ہر بندہ، دکاندار آہدے پئے، ہر شے۔ ٹھیک ہے سر۔ ساݙے حوالے تے ساݙی مرضی ہے۔ نہ، نہ، چنی کولوں کینسل کرنا، تھاݨے تے گݙی ویندی۔ کار، جی، جی۔ ٹھیک ہے جی، ہݨ پھس ڳیا، ہݨ پھس ڳیا۔ بند تھی ڳیا، بس عذاب آ۔ نہ پھسی، ٹریکٹر کتنی وینے؟ سدھا کر یار، روڈ تے نہ کھڑا، سدھا کر۔ کٹو، کٹو۔ ہتھ لیسو تے ہتھ لیسو۔ بس کر بھائی یار، توں تاں ویڈیو دی بس کر، اساں کی پریشانی۔ کم کرو تے بھائی۔ روڈ تے آوے سی تاں پچھوں کوئی ٹریکٹر کہیں شے نال پچھوں روڈ تے آوے۔ موٹر سائیکل لے کے، موٹر سائیکل اچھے کوئی نہیں، ہونڈا میرا کھڑے۔ اے نہیں، نہیں، نہ، توں ایویں گھن آؤ، ہک روڈ تے چاڑھ آؤ۔ نواں ہونڈا کھڑا۔ بندے دا بہو۔ ملک صاحب ݙسو، ہݨ اے فیصلہ کیا تھیا سی؟ کار والے ڈاکٹر صاحب کیا آکھے؟ ڈاکٹر صاحب ایہو آکھیا سی کہ بھئی میں راہ لیلا معاف کیتے۔ غلطی انہاں دی اپݨی، غلطی انہاں دی ساݙی اپݨی ہے، غلطی ساݙی اپݨی ہے۔ بریک نہیں لڳی۔ بریک نہیں لڳی اور بس۔ پر راہ لیلا میں معاف کیتے۔ راہ لیلا معاف کر، اللہ تعالیٰ ڈاکٹر صاحب کوں ٻہوں ݙیوے، اللہ تعالیٰ ٻہوں ݙیوے ڈاکٹر صاحب، اساں راضی ہیں ڈاکٹر صاحب دے، اللہ راضی رکھے انشاءاللہ۔ مہربانی۔ تے مرشد پاک ہݨ کار، ڈاکٹر صاحب دے گھر پڄے پئے کار کوں۔ ٹھیک ہے سر۔ سائیں، کار ٻدھیج ڳئی سائیں۔ اے خان صاحب دی مہربانی ہے سائیں، بڑا اچھا بندہ ہے۔ اے خان صاحب ساݙا دوست ہے۔ ڈاکٹر صاحب بھائی اللہ واسطے معاف کر۔ ڈاکٹر صاحب اللہ واسطے معاف کر دے۔ ہر بندہ آنا پے۔ ٹھیک ہے سر، مہربانی۔ چلو بھائی، چلو، چلو۔ ملک صاحب ݙساؤ، ہݨ اے فیصلہ کیا تھیا سئیں؟ کار والے ڈاکٹر صاحب کیا آکھے؟ ڈاکٹر صاحب ایہو آکھے سئیں کہ بھئی میں راہ لیلا معاف کیتے۔ غلطی انہاں دی اپݨی، غلطی انہاں دی ساݙی اپݨی ہے، غلطی ساݙی اپݨی ہے۔ بریک نہیں لڳی۔ بریک نہیں لڳی اور مطلب جو بس۔ پر راہ لیلا میں معاف کیتے۔ راہ لیلا معاف کر، اللہ تعالیٰ ڈاکٹر صاحب کوں ٻہوں ݙیوے، اللہ تعالیٰ ٻہوں ݙیوے ڈاکٹر صاحب، اساں راضی ہیں ڈاکٹر صاحب تے، اللہ راضی رکھے انشاءاللہ۔ مہربانی۔ مرشد پاک ہݨ ڈاکٹر صاحب نے بھائی اللہ واسطے معاف کر۔ ڈاکٹر صاحب اللہ واسطے معاف کر ݙے۔ ہر بندہ آ پیا۔ ٹھیک ہے سئیں، مہربانی۔